اسہ وخت اس قلات نا اسہ دیہات سے ٹی سیلاب بسس۔ حکومت نا پارہ غان ٹینٹ و ایلو سامان تا بشخنگ نا سلسلہ شروع ئس۔ دن انگا مشکل انگا وخت آ بندغ آک پریشان مریرہ، اوفتا کوشست مریک کہ گڑاس اوفتے دو برے تاکہ اوفتا اور اوفتا ارا والا تا گزارہ مرے۔ ہندا وجہ غان ہر بندغ مونی مننگ نا کوشست ءِ کیک۔ داڑے ہم ہندن ئس، ولے اسہ پیرو بندغ اس دڑوکو دیوال ئسے نا ماس آ تینے جوکہ تسوسس، اسہ کنڈا ہرسا اسہ سوچ ئسے ٹی گم مس۔ ہرا افسر ٹینٹ و ایلو سامان تا انچارج ئس، او دا خنا تو اونا است پیرنگا بندغ کن ہسون مس۔ او ہنا پیرنگا بندغ نا رہی آ پارے، ماما فکر کپہ، اللہ بہتر کیک۔ پیرنگا دا افسر آ ہرسا اسہ ہندنو ہیت اس دا افسر ءِ پارے، ہرا کہ داڑکن زندگی بھر نا سبخ اس جوڑ مس۔ دا پیرنگا پارے، جی او خواجہ، نی سہی پاننگ ٹی اس۔ ولدانا ہمو کنڈا اشارہ کرے ہرا کنڈا کہ او مالو آن غور اٹ ہرنگ ٹی ئس۔ او پارے، اے کنڈا زرس مست باسن انگا دے ئس، داسہ اوڑے سیخا ءِ۔ پیرنگا نا ہندا ہیت مس، ولے افسر پائے، داکا پد ہرا وخت آ کہ کنا زند ٹی مشکل اس بریک، پریشانی اس بریک، دن انگا وخت آ پیرنگا نا ہمو ہیت آک کنا یاد آ بریرہ تو کنے حوصلہ ملیک اور ای دا سوچنگ ءِ شروع کیوہ کہ دا پریشانیک وختی ءُ، دافک گدرینگرہ، بس حوصلہ و ہمت نا ضرورت مریک۔ پاننگ نا مقصد دادے کہ دا ہیت ٹی اسہ فلسفہ اس تخوک ءِ۔ عموماً ہندن مریک، ہرا وخت آ کہ انسان پریشان مریک، اوڑا مشکلات آک بریرہ تو دا سوچنگ ءِ شروع کیک کہ دا مشکلات آک کبھی ختم مفسہ۔ لیکن اگر انسان ہمت کے، حوصلہ کے، اللہ غا بھروسہ کے، توکل کے، تو دن انگا دیک ختم مریرہ، جوان انگا دیک بریرہ۔